السلام عليكم ورحمة الله وبركاته. أهلا وسهلا في قناتي وقناتكم كويزين كريمة. اليوم إن شاء الله عندنا فيديو جديد في أنطاليا. هو الفيديو اللي سجلته هو تاع الحمام في الترك، فيه حمام سونا، فيه المساج والتجميل. وفي النهاية راني دايرة في نهاية الفيديو تمشيو عاود تساراو معايا المحلات، وهذا الحمام وهاد المحلات جات في أنطاليا. شاهدوا الفيديو من الأول حتى الأخير. وهذه البيت هنا فين كان اللي بغى يسجل ولا هنا فين كيريحوا يسجلوا. وهذا هو الحمام البداية هنايا تاع التجميل، اللي بغى يدير التجميل. وهنا يعاود هذا كل شيء تاع التجميل. اللي بغات. وهذا هو حمام الترك. هذا الحمام كبير، ولكن هذا فيهم كيدخلوا فيه وكل راهم دايرين كل واحد القب ديالو. وهذه اللي كشتوها تاع الوسط كيديروا فيها المساج وكيكيسوهم. وهنا اللي عاود اللي بغى بوحدو يجلس فيه، حمام رائع. ولكن انا ما دخلتلوش، انا قبضت راسي حمام بوحدي. غادي تشاهدوه وتابعوني. هذا هو الحمام اللي قبضوه لي الولاد الله يرضي عليهم، وحدي ما معايا حتى شي واحد. دخلت له وهنايا تحممت فيه. شاهدوه ورا زوين ونقي. وهنايا كيجي يديروا فيه الماء، انت كتهزين من راسك وكتعرف الحمام. هذا هو جميل. والله يخلي كاع وليدات المسلمين كاملين صغير وكبير، واللي ما عندوش الوليدات الله يفرحو، الله يفرحهم كاملين. هذا هو اللي شتوه قبيلة، هذا هو فراني دايرة الفوطه. هذا هو الحمام اللي قبضته وشاهدته في الأول بلا فوطة. ورائع رائع زعما كما نقول لكمش. وشاهدوا الفيديو من الأول حتى الآخر. Okay. هنا هذه هي، هذه الساونا اللي بغى يدخل الساونا هذه هي. انا ما دخلت لهاش، ودايرين فين تريحي فين وهنا عاود دايرين فين عاود الا بغيتي تدخلي له وتريحي عاود فيه. راهم دايرين فين تريحي، دايرين البنوارات. انا صورت لكم ولكن هذا ما معاياش. هنا هذه هي الخرجه تاع الحمام، هذه هي. وحنا راني ديتكم درك البازار، هذا هو البازار. فيه الحوايج اللي بغى يشري الهدايا، ولكن راكم عارفين تاع ال touriste راه غالي على المحلات الاخرين في الترك. والناس كتخرج تسارى، ها هما راكم تشوفوهم كل واحد كيشري الهدايات وخرجوا. هذا راه جا مسامي l'hôtel، ماشي بعيد على l'hôtel، ديري لها شي 5 دقائق. والناس كل واحد واسم يشري هنايا. ونتمنى تشاهدوا ويعجبكم الفيديو، وما تنسونيش في تعليقكم. الى عجبكم الفيديو كتبوا لي وشاهدوني، ما تنسونيش بال abonner. هنايا هذا اللي راكم كتشوفوا كلشي تاي، شاي، اناناس، لاتاي تاع التفاح، لاتاي تاع ال citron، كله هذا كلشي شاي. كان يبيعوه غبرة، اللي يشوف هذه كيقول عطور، وهادو ماشي عطور، هذا كلشي شاي. حنا كنقولوا لاتاي، كان تاع عرق الصوص، كان تاع الليمون، كان تاع الورد، تاع الشيكولا، هادشي كلشي اللي راكم تشوفوه. وكاينين عاود الحلوة هذه اللي راكم تشوفوها كلشي حلوة التمر. الترك راكم عارفينها، مش معروفين بالحلوه الترك.